السلام عليڪم. وعليڪم سلام. خير. حال آ؟ خير خير چاچا، خير خير. دعا. پوتڙو بوتڙو ڀلا اهو ڪيئن هي؟ سائين، هي 350 رپيا اٿو. 350؟ ها. هل ڀيا، ايڏو مهانگو. سائين، توهان وٺو، پسند ڪيو ته هتي به ڪينداسين، ٺهي وينداسين، ڪو وڏو مسئلو نه آهي. ڀلا هو پونڊر اهو ڪيئن هي؟ پونڊر هي 250 رپيا هلايو ٿا، توهان کان 200 رپيا وٺنداسين. اهو نه يار، هو به هل. اچو اچو، جيڪو توهان کي وڻي، اچو ڏسو، اچو. هل هل هل. اهو يار دڪاندار الائي ڇا آهي. هي نه آهي بابا، او هي ٿو چوان هي. اهو سائين 250 رپيا آهي. اهو 250 رپيا آهي. مزو ڪونهي بابا هن ۾. مزو نه آهي؟ نه نه، مزو ڪونهي. پوء سائين ٻيو ڏسو، پسند ڪيو. سائين، اهو 540 رپئي جي آهي. چاچا، هاڻي توهان 200 ڏيندو. نه بابا، 100. ادا. هي ميڪ، ميڪ گهڻي واري ميڪ؟ ميڪ اهي جيڪو آهي 320 جي آهي، توهان هاڻي جيڪا ڏيو. 320؟ ها. ايڏي مهانگا يار، اسان ته ڪاٿي نه ٻڌي جيتري توهان جي دڪان تي. سائين، شيء ڀلي آهي نه، اور ڪندا. ائين ڀلي سائين، ڄڻ ڪو ڏسو نه. دبئي کان گهرائي آ تو. ڀلي ڇڏ يار. سادي نه آهي سائين. ڪاٿي ڀاء؟ هوڏي هن دڪان پرين تي مان چڪائي ويم ڪلهه. 200 ۾؟ نه بابا، هي ڦري ٿو، بس هي ڦري ٿو. هو نقل مال آهي سائين، هي اصل اٿو. هو ٿو چئي اسان وٽ جپاني آ. بس ادا، هاڻي توهان جو جيڪو زور آهي، اسان غلط شيء چاچا نه ڏيندا آهيون. وڪڻڻو ئي توکي نه آهي، اهي پڇڻو. هي گهڻي آ ڀاء؟ سائين، هي 540 جي آ، چيو ته 500 وٺو. 540؟ ها، توهان 500 ڏيو، 40 رپيا توهان رائٽ آ. مرڻو نه اٿو ڇا؟ سائين، هاڻي هر شيء مهانگي ٿي وئي آ. هر شيء. هو ڇو ٿا گهٽ ڏين؟ هو گهٽ ڇو ٿا ڏين؟ سائين، هاڻي هر ڪنهن جي پنهنجي مرضي آ. مهانگائي ايڏي ته ڪونهي جيڏي توهان جي سر تي ڪري آ جي مهانگائي. خدا ئي سڻائي اٿو، ڪجهه خدا جو خوف به ڪيو. سائين، هاڻي اٽو ڏسو ڪيتري ڪلو ٿو هلي، ڪڻڪ ڏسو گهڻي مڻ آ. ڪڻڪ گهڻي؟ هو گهٽ ڇو ٿا ڏين؟ بابا. بابا، اوڏي ٿا وٺون، اچ. هن دڪان تي؟ ها، هن تي سستو. ها، هي نه ٺهندو ڀاء. هي. واهه ري واهه يار، توهان ته وڏا ڪي هوا ٿي ويو. هرو ڀرو منهنجو ٽيم سان توهان کي ڪا شيء وٺڻي ئي ناهي. ڳالهائي خيال سان، طريقي سان ڳالهائي، دڪاندار آن چور آن؟ بابا، چور ته نه آهيان مان، پر توهان ڏسو، هتي ويٺا آهيو اچي، گهٽ ۾ گهٽ توهان کي جيڪي شيء وٺڻي آهي، مان توهان کي رائتي ٿو ڏيان نه. يار، وٺون نه وٺون اسان جي مرضي آ، تون اسان کي ڇو ٿو چئين حوالي اهو فلاڻو ٽيرو؟ سائين، هاڻي 30 رپئي جي آ. 30؟ هوڏي 20 جي ملي، 30 هوٽل وارا ئي 20 ٿا ڏين. اچ. بس. بابا. هل بابا هل، بس ڇڏي. بس ڪجهه وٺڻو ئي. جيڪا شيء وٺ ٻيا فلاڻا ٽيرا، ايڏيون شيون مهانگيون، ظلم ڪيون ويٺا آهن ٻيا هيڏي ٻيا سڀ. هي ته منهنجو موڪارو ڪري آ. هي پئسا به منهنجا سڄا کڻي آ. هي سينٽ به کڻي آ. او ماري ڇڏيا. هن وڏا کي ڇڏ نه. هي ته مان پاڻ سان ظلم ڪيو. هي ڪهڙو پيار ڪيو آ مان؟ 哎呦我的妈！